تحية حب وإجلال وفخر واحترام أكيد للجيش العراقي الباسل، جيش العراق، جيش البطولات، الجيش العظيم اللي سجل أروع البطولات في التاريخ. وطبعا أكيد يعجز لساني عن التعبير وعن وصف الجيش العظيم، الجيش العراقي. تحية مني لكم، أنا أختكم جليلة، ودامت أعيادكم بكل خير.